أزول في اللون. العشية بغا كون هضرة شوية في لامارشني بغا خدمة enfin je vais pas dire des supporters mais كاين لعيبات concernant JSK. Donc cette marche apparemment elle est organisée par qui, on sait par qui. Elle est organisée par les extras, c'est-à-dire qui sont la direction sur place. Qui a une chose كان يفهم فهمه يعني لا لوجيك العباد اني تلحق كما تخميم تخميم يعني العباد qui pour l'instant je vois tout est positif du côté de Mellal. C'est vrai, il y a des erreurs il y a que وين نخدم راه ونغلط mais ماشي au point بنادم دي خدام chaque jour les insultes qui personnellement روح 2 fois le stade le 1er novembre ني راه سي فيني جامي غنروح غنقلق علينا نروح نكي واحد يوم حبيب نقيم دينا نفرج الماتش سيتي لو بير لا بير جورني dans des événements qui يروحوا زريو وكرنا البورطابل on a failli être agressé. Enfin, je parle des années 2001 وقيلا. Enfin, tellement que c'était nul, c'était dégoûtant. Je voulais même pas نشوف واحد من يلعب أسن جياسكا. Donc voilà, تروح de la direction et elle est nouvelle. La première saison يروح يويد ديوما ومن بعدين يروح يقلي يويد enfin il est Bouzid il a sauvé le club de la relégation ومن بعد يقلد ديوما خدمنا une très belle saison ومن بعد il y a des raisons واش مسيباري يدس كنيس القبائل لكن نزرع كنيسن يونادي شمر وخا مي كدي فوا دخل ماكني كفا نو مسيو تسال لابورت فات راح تروح تروح. Donc le bonhomme commence à négocier واحد لي جوار يخدم يبغى دي زنزدان نتا لي جوار لوروب et tout. Donc je trouve que c'est un entraîneur c'est un entraîneur. وبعد يروح وينا ومن بعد عند فيلود فيلود داني c'est un bon entraîneur mais bon il n'a pas réussi vu que il y avait beaucoup de paramètres, il y avait beaucoup de challenges, enfin c'est pas grave. Qu'à mon avis le plus important dans tout ça c'est l'organisation, c'est la discipline, c'est la rigueur. La JSK est vrai parce que tout ça là il faut du temps, ça donne parce que la mauvaise graine autour du groupe de l'équipe pour l'enlever la mauvaise graine يمكن يقرا personnellement c'est une toute petite minuscule équipe de soccer de ballon لعب chaque semaine نتقصير البالون باش يلحقوا اتكسو كرا لا موفيز غران الجروب ني شنفنيت يمكن سي جوست بور ساموزي الو لا فات شنو يدري ما هذاك شمن اسمي راح راك تشيني جيري واش تاي كل يوم ندير كيجبد يوم يجبد شويه ضربات مي يعني باش يكون لي سي با فاسيل نوار مليح. Donc je sais pas واش يعني l'acharnement في العبد يخدم. Je sais que c'est un travailleur, c'est quelqu'un qui bosse. ومن بعد باش يكثر justifier pour justifier زعما لا مارشايي باش يخدم اكينين باش نصرح لي لا ديريكسيون واحد السياسه واحد لاسبيا
زعما مثلا رنا نتسالوني جوست رنا الاس بي اي واحد سياسي جوست باش ابوي زعما نوني او فون سي لا ديريكسيون سي ملا اللي يبغينا نكسب باسكو يكوبياسين كلش يكوكساسن enfin ماشي كلش مازال مسكين مثلا تسنى واحد تسنى واحد سميت لي فوايوني تو دونك جو me demande كاينين مش لعيبه يعني يزاريف كريتيكي اخويا قيمه دي سيبورتر ريحث رحت فري زريت كاين نعاود جو سوي en train de gérer un toute minuscule équipe اسمها الحقار وجماعة دريمن رحت راك تشيني جماعة دريمن رحت راك نوي جماعة دريمن ما إلا دونك يكون زعما دهفار دي صوب كاينين كي زمرا مي مالا في الحقار الصح والله عيون ما يبان والله عيون ما يلحق ايوا شو مسكين تا تشجع نتا غادي يخدم تجم تاع حبابات ولا يخدم ني هيك طروازو الديفي كاين كتولي باللي لا بريمير راني يخدم لا دوزيام راني يخدم مثلا لا تروزيام راني يخدم كاشو كاينين يصروح 40 جوار مع 41 جوار وي يصروح 41 جوار مي بون سون لي جوار وقفل رحم بابا ثوان ضربناك كايني كرهاد الزرار جياسكا كرهاد قلاد الزرار جياسكا مي كرهات كي واشو تولى باللي سي فري جياس كابيلي me représente il m'a تلترز داخل qu'est-ce qui se donne à l'intérieur اخويا ماشي العباد ماشي القبايلي اللي نز داخل ils se donnent pas à fond ils se donnent pas que باش كذا de représenter la GSK donc au moins يطير واحد 25 joueurs وإذا كاين عاود سي دي جوار كي فيان دو نيمبورت او ماشي القبايل من بعد تقلد ثلاثينا لا كان لي جوار دا غنيهم ils acceptent pas le salaire de Thor ouais parce que داني c'est un gestionnaire من لا c'est un gestionnaire je sais ce que c'est qu'être gestionnaire donc il va gérer selon ses moyens selon les besoins ça est-ce que malheureusement comme tu vois on est dans une période où là je n'ai les stades rien du tout donc c'est un petit peu une crise par rapport à les revenus de la GSK mais quand même il tient tête il se bat il se حق ربي ما وفيه ما راك وزريت ومن بعد وين ديك دهضر في لي سيبورتر كنيس لي سيبورتر يا خويا ماشي كتشي لي سيبورتر كيس لي سيبورتر سنا كوي سون سوا يسون بور لا باسكو زرا داكشي يخدم سوا يسون نوتر كاينين بور لانستون il a fait quelques erreurs et tout mais c'est pas au point de l'insulter mais c'est pas possible الحق على ce point كيس القبايل سي با امبوسيبل سي با نورمال يا خويا وكذا شكون نيني اون بليس دو ريغاردي سا خدمن لو 16 زعما لو جور يا ان ماتش دو كونتر تلمسان رحت راه كتشي كنو يفهمم صدر واحد قرب وين راك فازكا سوا إلي امبيسيل سي ان امبيسيل soit le pauvre il est manipulé par tout le monde c'est-à-dire n'importe quel dadin il peut le manipuler c'est d'ailleurs comme le geste واحد السير برسمي يخدم من يكشم envahissement du terrain ومن بعد وإذا كاين تيخدم ils sont bien إذا كاين مساكين يديك شمنا التيران 5 ans الحبس je sais pas c'est quoi les sentences ça mais bon mais quand même ils ont un casier de la justice et tout donc il faut laisser-le travailler كاين تلاقي une vidéo واحد حنا شاد رحمه ربي مسكين نيك لا مال لا جياسكا
المال جا اسكا ديون لي زاكسيونير ديالنا من بعد يساد صادمي انك سي لا ميم شوز انا مسكين ملا لا يداني سي لا ميم شوز alors laissez-le travailler الزحله laissez-le travailler يكون لنا بون سواري مالا ان شاء الله اسكا جا اسكا تربح واحد تلمسان